السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک فٹ فاٹ ہوسو۔ تے دوستو، اے ویڈیو ݙیکھ گھنو، ایندے بعد جیڑھا ہے نا ول تفصیل نال ڳالھ کریندے ہیں کہ ویلے منڈے کوں جیڑھا ہے نا اے کیوں ہک ݙوجھے کوں لعنتاں ݙتی پئن تے ویلے منڈے کوں اوں بندے کیوں دھکے مار کے جیڑھا ہے نا ٻاہر کڈھ چھوڑیے۔ پہلے ویڈیو ݙیکھ گھنو، ول ایندے تے تفصیل نال ڳالھ کریندے ہیں کہ کیا مسئلہ ہے۔ اے ویڈیو ݙیکھ گھنو۔ لاکھ دی لعنت۔ ہاں، ہاں، تیرا انٹرویو ہے، تیرا۔ نہیں بیٹھی۔ اٹھی۔ اٹھی بھائی۔ تے جی دوستو، تساں ویڈیو ݙٹھی ہے، جیویں ہی او انٹر تھیندے ہک ݙوجھے کوں لعنتاں تے او دھکے مار کے ٻاہر کڈھ چھوڑیندے۔ تے دوستو، وجہ اے ہئی کہ اے ہک جیڑھا نا پرینک ویڈیو بݨیندے پئے ہن تے فنی ہک ویڈیو بݨیندے پئے ہن۔ اے ویلا منڈا جیڑھا آ کے اونکوں آہدے جی جیڑھا نا میرا انٹرویو گھنو جلدی تے میکوں لیٹ تھیندی پئی ہے۔ تے او بندہ آہدے، جیڑھا نا توں بعد اچ ول آویں۔ تے او آہدے اتنی دور میں ونڄاں تے بعد اچ ول آواں۔ ہک پرینک ویڈیو بݨیندے پئن تے او ڈائیلاگ جیڑھا نا اینکوں ݙسیندے ہن ویلے منڈے کوں۔ تے اینکوں جیڑھا ڈائیلاگ بھل ویندے ہن۔ تے او ول ݙسیندے ہن، تقریباً کوئی چار توں پنج واری یا زیادہ اینکوں ݙسایا ڳئے۔ او جیلے ایہ کریندے ہن، ویڈیو شوٹ کرݨ لڳدا ہئی، ویڈیو شوٹ کرݨ لڳدا ہئی تے اے درمیان ڈائیلاگ بھل ویندا ہئی۔ ول اونکوں کاوڑ لڳی ہے، ایں وجہ واسطے اے اونکوں لعنت ݙتی پئے، او اینکوں لعنت ݙتی پئے تے اوں بندے کوں غصہ جو لڳے، اوں ایں وجہ واسطے ویلے منڈے کوں ٻاہروں کڈھ چھوڑیے کہ تیکوں اتنا یاد نہیں تھیندا، اے جیݙا وݙا توں ایہ تھی کے تے ڈائیلاگ جیڑھا توں درمیان اچ جیڑھا بھل ویندا ہی۔ ایں وجہ واسطے اے ہک ݙوجھے کوں لعنتاں وی ݙتی پئے ہن تے ویلے منڈے کوں ایں وجہ واسطے اوں ٻاہروں کڈھ چھوڑیے۔ تے دوستو، اے وجہ ہئی ایں ویڈیو وچ جیڑھا ہک ݙوجھے کوں ایہ کیتی پئے ہن۔ تے دوستو، ویڈیو ایہو تک ہئی۔ تے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی، چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تے مہربانی کر کے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، ویڈیو کوں لائک کریسو تے اپݨے دوستیں نال شیئر ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں ہک ول نویں ویڈیو دے نال۔ اجازت ݙیسو، اللہ حافظ، پاکستان زندہ باد۔